جمعرہ مالا سائیں مالا جمعرہ ثقافتی ریاڑے جے حوالے سان تا ان ڈی تے تاں فری ہوندو منے خیال ان ڈی تے اساں رگو جمعری جمعری ان ڈی تاں کوئی پیسہ نہ ڈینو ہوندو کوئی بھی نہ فری ہے نا ثقافت سندھ جی ثقافت کے اجاگر کرنے جا بھی طریقہ ہے صرف جمعرہ تے نہ جمعرہ سائیں بیو کچھ نہیں تاں کو بیو طریقو چھو نہ اپنایو اساں کے سائیں سمجھ میں یہ ہی آیا تے بس جمعری کرنی ہے یہ ثقافتی ہے جمعری کیو بار بچہ پوڑا کیو جمعری کیو جمعرہ اساں جی ثقافت ہے اساں کے جمعرہ کرنی ہے بس تے پونے جلا صرف